رات والی ویڈیو جیڑھی ہونڈا سیوک والی ہے نا، میں ݙیہدا ٻیٹھاں کہ ہونڈا سیوک، مطلب کہ پہلے میں کوں گھن تاں نہ ویسے، ایں سوں مطلب کہ۔ تو کیا حال ہے؟ ٹھیک ہو؟ میں تہاݙا دوست نعیم خان، تساں میرے چینل ݙیہدے پئے ہو اپݨا سرائیکی منڈا۔ تے امید کرینداں کہ تساں خیر خیریت نال ہوسو تے اللہ پاک دے فضل و کرم نال تے میں وی ٹھیک ٹھاک ہاں۔ تے اڄ دا ولاگ کریندے سے شروع۔ جیڑھا میں اپݨے نیو موبائل دے نال بݨیندا پیاں تے اولڈ موبائل ہے جیڑھا میݙا، اے ہے ویوو Y20۔ تے جو ایندا رزلٹ اچھا ہا یا جیڑھے میں نیو موبائل دا رزلٹ نال ویڈیو بݨیندا پیاں، اے اچھا ہے؟ تساں میکوں کمنٹس دے وچ ضرور ݙساوݨا ہے کہ میں کیڑھے موبائل نال ویڈیو بݨیندا رہاں۔ ایں سوں میں اپݨے نیو موبائل دے نال اڄ ویڈیو کوں سٹارٹ کیتے۔ تے تساں بھائیاں کوں میں کم پتہ لڳ ویسے نا تو کہ رزلٹ پہلے ویڈیو دا اچھا یا ہیں ویڈیو دا اچھا آندا پئے۔ تے اڄ جیڑھی ویڈیو ہے نا، گڈ نیوز ہے۔ گڈ نیوز کیا ہے کہ شہزاد ویلا منڈا ہے جیڑھا نا، او گھندا پئے نا ہونڈا سیوک۔ تے اوندی صرف ڳالھ ہی تقریباً 6 مہینے تھی ڳئے سݨدے آمدوں کہ ہونڈا سیوک گھندا پئے، ہونڈا سیوک گھندا پئے۔ یا میں پہلے گھنداں یا ہونڈا سیوک یا شہزاد ویلا منڈا پہلے گھندے۔ تہاکوں اڄ ہیں ویڈیو دے وچ پتہ لڳ ویسے، ویڈیو کوں لاسٹ تک ضرور ݙیکھݨا ہے۔ تے تہاکوں میں ہیں ویڈیو دے وچ لائیو پروف ݙکھیساں کہ شہزاد منڈے دے وی تے میں اپݨے وی، کہ شہزاد منڈا پہلے گھن ویسے ہونڈا سیوک یا میں گھنساں۔ تساں ویڈیو کوں مس نہیں کرݨا۔ توڑے اساں کھاݨا ہی کھاندے ٻیٹھے ہوں نا، ویلے منڈے دے ویسے بعد فین سے۔ تساں ایݙو ݙیکھو، اساں کھاݨا کھاندے ٻیٹھے سے، لیکن ایݙو ویلے منڈے دی ویڈیو وی ݙیہدے ٻیٹھے سے۔ تہاکوں فل کر تے نا لائٹ تے ولا ݙکھالاں۔ چیک کرو۔ ایندی رات والی ویڈیو جیڑھی ہونڈا سیوک والی ہے نا، میں ݙیہدا ٻیٹھاں کہ ہونڈا سیوک، مطلب کہ پہلے میں کوں گھن تاں نہ ویسے، ایں سوں مطلب کہ اڄ دی ساݙی ویڈیو جیڑھی نا، تہاکوں میں کلیئر ݙسیساں کہ میں ہونڈا سیوک گھنداں یا اے گھندے پہلے شہزاد۔ شہزاد دی ڳالھ سݨدا پئے کݙاں گھندے، جو او کولوں پہلے مطلب کہ میں تہاکوں اپڈیٹ ݙے ݙیواں۔ ایں سوں ایندی ویڈیو ݙیہدے ٻیٹھے تے کھاݨا کھاندے ٻیٹھے۔ تساں کھاݨا کھاوݨا تاں آ ونڄو۔ اڄ دا کھاݨا ہے ساݙا دوپہر دا چݨے دال اور ہوٹل دی مانی۔ چیک کرو، اے گراؤنڈ کیویں بݨیا پیا ساݙا۔ اے چیک کرو، اے جی گراؤنڈ دے وچ نا میچ کھیݙݨ دے ویسے مزے وی اور ہوندن۔ تے میچ کھیݙݨ واسطے ہے چھوٹا پچ کائنی بݨ سڳدا اتھاں، کیونکہ ایں تے ایں وگھے دی لائن دے وچ تے ایں تے ایں جا 2 ایکڑ ہے۔ تے ایہو ہک مسئلہ ہے کہ وگھے دی لائن نہ ہووے نا، 2 ایکڑ ایں ہووے تے ایکڑ ہووے تاں بڑا مزہ آوے ݙاڈھا میچ کھیݙݨ دے وچ۔ باقی رہی ہونڈا سیوک والی ڳالھ، تے ہونڈا سیوک ہے جیڑھا میں کائنی گھن سڳدا، کیونکہ ہونڈا سیوک شہزاد بھائی پہلے گھن ویسے، جو اوندے کنے پیسہ، اپݨے کنے جیڑھا پیسہ اتنا کائنی حالی۔ اللہ پاک ݙیسے ضرور گھنسوں انشاءاللہ تعالیٰ۔ اے خواب ہے ساݙا وی پورا تھیسے شہزاد بھائی دا، امید ہے کہ کافی جلدی پورا تھیوݨ لے۔ تے باقی اپݨا جیڑھا ہیں سال اچ امید ہے اپݨا خواب وی پورا تھی ویسے۔ تے جو اصل ہے نا میرے ولاگ ہے کہ پورا رات کائنا تھی سڳیا، جو میرے کوں رات کافی کم ہا، اوندے بعد ہے نا مطلب کہ میں جیڑھا ہݨ سویل سویل میں کہ اڄ فرائیڈے کیوں نہ دکان کوں چھٹی ہے تے اپݨا ولاگ پورا کر گھناں۔ تے اڄ دا ولاگ ہے جیڑھا اپݨا اے ہے، جو ساݙی ویڈیو اچھی لڳے ہو تو ساݙے چینل کوں سبسکرائب کر تے ویڈیو کوں لائک ضرور کر ݙیو۔